السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ساݙی ویڈیو ہے طاہر سلیم دے ناں دی، ایس ایچ او دی، ساݙے واسطے قابل احترام ہن۔ پنجاب پولیس دے نوجوان، ایہو جہے نوجواناں کوں اللہ سئیں زندگی ݙیوے۔ غازی ہے او انشاءاللہ تعالیٰ۔ تے اوں ٻہوں وݙا سامݨا کیتے دہشت گردیں دا، تے اللہ اوکوں سوہݨی صحت ݙتی ہے، اللہ اوکوں ایویں سوہݨی صحت ݙیوے۔ اساݙی اعلیٰ افسران کوں اپیل ہے، ایہو جہے نوجوانیں کوں پروموشن ݙتی ونڄے، انہیں دا حق ݙتا ونڄے۔ مہربانی، کمال محبتاں، ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، محبتاں ونڈیسو، تے ایہو جہے نوجوان اللہ سئیں ساݙی پاکستان دی ایویں سمجھ سرمایہ ہن۔ طاہر سلیم، ایس ایچ او تھانہ کالا، تے چند ݙیہاڑے پہلے مقابلہ تھیا ہئی، اساں وی انشاءاللہ تعالیٰ اوکوں ویسوں، مبارکباد وی ݙیسوں، ملسوں وی سہی۔ ٻہوں مہربانی، پوری ویڈیو ساݙی شیئر کریسو، لائک کریسو۔ تلو اوندے ناں دی ویڈیو چلدی پئی ہے، ساݙے فیس بک دے پیج بݨے ہوئے، اوندے تے شیئر کریسو، تے یوٹیوب تے ساݙے شیئر کریسو، ٹک ٹاک تے وی فالو کریسو، محبتاں کریسو۔ اے سپیشل پنجاب پولیس طاہر خان دے ناں دی ویڈیو ہے، ایس ایچ او۔ ٻہوں مہربانی، کمال محبتاں۔ السلام علیکم۔